الزلف اللون مرة خنوي خنسيثي تابعنا فيديو مينوث سلامة خاكن ديف سزمرت إيجرزن أكون دينيغ أنصف يسوان أو فيديويني وكون دينيغ أسنون دمبرج مرحبا سيسوان ثنمير ثنون ميخ تبعم السيين قلو دغروان غند النول إن غسات إسقارن بريوش تستقبيليت أثنسو القواسيس اون بلوس فريمون بنينات داغنيك سي سوفاري لان خمنون خمنونت إقيمة مديدنا غسواليم داشي سيلاقان ثنمير ثنون السواطاس. Bonjour à toutes et à tous, je vous retrouve aujourd'hui avec une nouvelle recette. Il s'agit de réaliser une média brioche avec la crème pâtissière et des raisins. Restez avec nous pour voir les étapes de cette recette. N'oubliez pas de liker la vidéo et de partager. Et si vous n'êtes pas abonné, n'hésitez pas d'abonner à cette chaîne. Et merci beaucoup. كون ديني خيمالا الترادوير en français et en kabyle bien sûr. نحواج السفار إلى قن كيستوالي مداين سكر فرينة لي زو تملالين أودي نغدهان كيستوالي مزيان تمتونت وغرمون فات et الملح. Les ingrédients qu'on a besoin, on a besoin de la farine, des œufs, de beurre et de la levure de boulangerie. Comme vous voyez ici, tous les ingrédients, je les mets à la table, comme vous voyez ici. خدمة دوك يسوفاري لاقان ساسخسن ديك الطاولة كيستوالي مدينين ما تبغي ما تتخدم تمزيان تخدم لا مواتي ازكين لي سوفاري تساسا كديني. Je vais commencer avec du sel et j'ajoute la farine. Il ne faut pas que je mélange la levure avec du sucre. Je le mets à côté et je mets le sucre à côté. دا شي حوايج غادي يدمغ الملح تم زوالو غني غاس الفرينه ني دمغ تم تنسني الفو با تشمغ الواحد السكرني تجي على الجهه اي تم تنسني تجي على الجهه. Au parallèle, je mets des œufs, les œufs que j'ai préparés. Je casse les œufs pour mélanger avec étape par étape qu'on voit ici avec la farine. يتسلسل غادي لنا بطريقتي ملاليني باش اهنسك دوك الوحيد الفرينه النيه الوحيدين اللي بريباري هكا لا باتني والسمرايخ شويه وتحريكنا الترويخ الوحيد كيستوالي متداينين. Je mélange délicatement avec des œufs que je l'ai cassés et comme on voit ici, je mets juste un petit peu pour essayer de mélanger en fait la pâte, pardon. Comme vous voyez ici, je mélange أكيستوالي متدايني الترويخ حشامي تفغيي دين بات أكنا تستوالي متدورة بها تفغ لا باتنيا تورا سنوخ البورنير تنكت حريكا كنتورا ومن بعد سنوغ البورنير إلى باتنيا إذا هي غاكنيا كيستوالي متدايني. J'ajoute le beurre d'arnir chouïa à voilà, j'ajoute le beurre comme vous voyez ici. أسنو ودهنينا ودينين على باتني ديجا يخدم غاكنيا والثرويغ أكاين ثرويغ مي تفغيد لا باتي حواجة غيغ أدماغ لا باتني كني غيغ أدماغ. Je mélange le tout qu'on voit ici pour obtenir une pâte pour avoir une belle pâte. كيستوالي مزيان أذرويخ وسعود غذرويخ داغني ما يحس بليك تنجبد شويه تني قارون pour avoir une pâte élastique. أكايني طلعي متكان كني خدمه بحبسه يعني روقيخت دوسمون كان ليجيرمون فوالا سوفوس كاينين
تورا جو أتخمر شوية لا فارين على الطابلة أما تكسر لاباط نينينو باشو الترويرة كايني تخمرين بول. Comme vous voyez ici, je vais mélanger, je vais poudrer la table pour avoir une boule comme ça. Voilà, comme vous voyez ici. هكا توالي مزيني باش تبدا خدمة كايني. اسخمر شويه الفرينه البلاني ساكن la pâte ninino. Je vais déposer dans le récipient fariné et je le laisse aussi dans le temps. Je le mets pendant 3 heures dans le réfrigérateur. دايني اكني واش نقرا كايني نقرا وثيرا الفريجيراتور اكيدا غنيت ديكسا وفتلا وتزولي متمشي ديولي هكايني دالك على باطني فوالا اتحركي هكا سوفوسيو اتمسلا هكا سوفوسيو كايني نتفاض لاباطني تلها شكيت كايني تسال ماتير هاكي سوالي مزيان ولا راكم نسيت كنا تفا هكايا والصغمر وشجر على الجهه باش en parallèle je prépare la crème pâtissière pour la pâte. شنو حوايج يسوفر ديا تنسى سخنتي داينين لا طابل. les ingrédients qu'on a besoin: de lait, des jaune d'œuf, de sucre, la moitié maïzena et la moitié de farine et la levure. Voilà. نزوير نسمير ايفيني ادنا نو السكرني وسنعل اسنسمير وسي لا فانيني تشكافني لا فاني والميلونجي اكويس اثنروى كل واحد وسنشعل شويه الفركان لكن لاقت الحال كان au minimum. Je mets le lait et maintenant je traduis en français. Je mets le lait et le sucre et la vanille et je mélange doucement. Et au parallèle, je vais préparer les jaunes d'œufs avec le sucre. La moitié du sucre, j'ai laissé à côté. Et la moitié de la farine de maïzena. Et j'ajoute aussi, je mélange, comme vous voyez ici, je mélange le tout. أكيستوالي متديني غدرويغ السكرني الوحيد وراني نتمللت وسنوغ أزقني المايزينا إذا زقني لا فارين. فوالا كيستوالي مزيان باردون الحركة غترويغ كنيلا قميص فريد une pâte كايني كيستوالي مزيان. Je mélange le tout délicatement comme vous voyez ici. هكا كان تورا ندمغ ديفكيني اسنوغ شويه شويه كيستوالي مزياني وتربيخ. J'ajoute le lait que j'ai préparé avec du sucre et de la vanille et je mélange le tout. هكايني تربيغ هكايني امي نرويخ تاكويت يكشم كلش الواحد باش تفاغ لا كراني اكني لاق الحال هكا ثورة تنتولا متزينية أثرغ على الفوغ أبخي تصالا كسخوني السميرة كرامني والشعلة شوية شوية وترقية أمي فريد إن كريم يتفاكر إن كريم الزير ذكييني إن كريم إبيسي كون فويسي devenir comme ça. أثناء كيستولي مزيان كادماك أتفاغ إن كريم الزيات هكايني هكايا نوراكم تزيد. لا كريم فريمون تري تري بون. هكا نسمر ختي داربيني ومجلوبيني ومن بعديك نكيني غنكي خدمة الصغماق تورا كيستولي مزيان مكي تفاغ هكا كنتي تفاغ الصغماق وترغ ريفريجيراتور باشو غتسميت العليمة سنتوس كني تلاق
الفا تسميت يراق السورة اتيراق ثورة اون فريجيراتور. كي نستوني مسيي غاتان لاباطنيك سورتي ديك الريفريجيراتور كي توني متمشي يدفى هكايا كنتي يدفى فوالا تسير تحركي هكا شويه وتسرى الناس على شويه لا فارين وتمسلها ثورة دايني تمسلها فوالا كي تولي مزينين غتمسلها كي دوسمون كان كي هكا كان تسلك شويه وتسهم ترى استعملت شويه الفرينه هي الطابله النوت باش كنت السقاره farine un peu la table pour ça colle pas. فوالا كي تولي مزينين غتمسلها غميسو سيد لاباطينو ورقيقوت وزورت داس نورمال كان داس هكايا كان نورمال هكايا كي تولي مزينين تور هاد الدماغ لا كريم ني دهيا كي نيراخ ريفريجيراتور كسرتيد اس طلوغا كي تسغوما كي لاباطنيس لا كريم ني دهيا كنيا اكني توالي متزينه صغمها كيت هكايا جو ايطالي افيك لا كريم كي جو بريباري جو ايطالي بارتو جو ميتر بارتو سور لا بات كي توالي مزينين وصرو الشخص لي غيزان وين يسعى لي بيبي دو شوكولا يخدم لي بيبي دو شوكولا سوا vous mettez des raisins ou des pipés de chocolat vous avez le choix. هكا ثورة غتدور غاكايني تخدم غاكايني كي توالي مزينه مثلا مكداس دون ما تدور غاكايني غدا غني افعل البلا وثرو غتسسا فريجيراتور شويه كان الوقت باش كان داس لاباطني شويه قورنا ماشي مشي كنت ديني هدا ساكني لاق الحال باش تيزممت مثلا غمغاس وثيرا شطوح من با 20 مينوت مع 15 مينوت تيكسمت وصبتم تكاين تيزم تكاين سيدي طرونش هكايا وتقسم تكاين ما فغيم سيدي لا كي تبغي مسكانه تخدمت لي طرونش نونت فوالا كي تواني مزيا تيزما كسوا كنا ديزما الا تخش تمزوالو تزيزما طايطنين هفيا افني كنت دواره غدا يمشي تيزما هكايني مكيني ديجا j'ai fariné le moule et j'ai beurré le moule aussi j'ai fariné le moule ديجا كيني هي المول اللي خدمها كيني دهنا شويه سدهان على شويه لا فارين باش يتنططرا هكايا زواره كثر المسني كي تولي متزين انا عطيتين قريف هكاينيا كنت يدفا هكا فوالا هذايا كي تولي متزينيا نا كنتي تسالماتي يانو فريمون فنينات ومن بعد تيثورا اسغمخ وتجا طومبيراتور امبيونط بوندون 1 اور اتجمت كان في الطابله واني دي حمار الحال ويسنطر الحال الداس نورمال ما تيدكسمت تيد تفهمتي كثولي داكينيا ومن بعديك جو في طوغيا افيك دو جون لوف نيونتيغ ان فيت تم السيكيت تكمليت رويخ سكان ومن بعديك تدهنا غاكايني سفل الدهنا كي توالي متديني غازدكا كويت كي كان سالماتين تلمت كان تتبعمت كيا كنتي دفا تقرز سلامة غتجربمت تفهمت فريمون فنينوس اون بلوس بنا كنتي دو تتفخر لي سارا خلاي سوفر باش وسعمت لك خنوت علما بليك سعمت كي سوفر يني زعما متى تخدمتي خونتي واحد الكونفينمون يلا كاينين اتخممتي دريا نوسي خونتي كخام فحل ما فهمت الدارنت فوالا اثايا مشى دفا كيا دفا فوالا
نكيني كامل دعني raconter زعما تتخممت avec des pépites de chocolat. Vous pouvez le faire avec des pépites de chocolat. دعني فني دعني تفقد شكيت لي خما كنت لي غيزان على المغبلي لي غيزان لان بارت زعما تانتي داهم تنا تسعمت ديك خمنوت زعما تتخدمت لي غيزان كاينين كيد فوق ولا تي اكون كنت فيلمي كنت دايت ولا تير على الفوق الفوق كل يوم نمشي ساعة الفوق نينس 180 دوغري مي كينيا تسولفايغ كان تاع الساعة كني توالي مثلا هي رخت مي تاع الساعة باش يسترو غارة en fait ما تزرخ سواد لي دوغي بساونا كويس ديك الساعة كي توالي متايس في قيضة غاس كان الفاس في قيدمت فوالا استطلعيمت عثن تورا ميتي غا الفوق تولي داغني ترنا توليد عثن كي تبدو تزويغ تبدو ستوا هذا التليد كاينين شويه شويه تنتوا سفارتيد كي تولي متايا تنسفارتيد هذا تمشي دفا دا شكيت يعني فريمون سي تري تري بو فنينيت فريمون اشكيت اون فات سهل داني هذا مشيت تقلع وحداس نكيا دفا كي تواني متديني أكنت ديني غيمالا استزمر ثنون إن شاء الله السلامة أكنت تجرز كدي تجرز ديني أكنت ديني أرثي مليليت au فيديو ناتان ما يبغى ربي je vous dis au revoir à la prochaine vidéo d'ici là portez-vous bien.